حضرت عمر بار تمام حکومت در اطرافش جمع کرد. وقتی که در خلافت نشست، یعنی در پادشاهی که نشست بعد ابوبکر صدیق، حضرت در حال سروزیر فیراد کرد، تمام وزیرها تا گرفتن نزد من بیا، تمام شخصیتی که در حکومت من کار میکند همه را در نزد من حضور کن، حاضر کن. همه جمع شدند. حضرت عمر اولین سخنی که گفتند، گفتند ای بندگان خدا، ناوابسته شما در کدام پایه حکومت من کار میکنید، اولین وظیفه که من در ذمه شما میگذارم این است که نماز در وقتش ادا کنید، بی نماز نباشید. فمن حافظ علیها حفظ دینه. کدام از شما گفت اگر نماز در وقتش میخواند معنای این را دارد که وی دفاع از اسلام کرده است و دین اسلام را محافظت کرده است و دین خودش را محافظت کرده است. و من ضیعها، اگر کدام شما مبادایی که وظیفه شما، مبادای پولداری شما اگر سبب شد و شما نماز ضایع کردین، پس من از شما باوری ندارم که این جمعیت از دست شما آباد شود. شما وقتی نماز ضایع کردین، شما در این مردم مسلمان خدمت کردن نمیتوانید. این سخن حضرت عمر بود روزی که در تخت شاهی نشسته بود. حضرت عمر میدانستند که حدیث پیغمبر خدا را خوانده بودند که ان الله تعالی لا ینظر الی صورکم و الی اموالکم ولا الی اجسامکم ولکن ینظر الی قلوبکم و اعمالکم. و میدانست که پیغمبر خدا گفته بود که ای بندگان خدا هوشیار باشین که خداوند در پولداری شما نظر ندارد، در صورتهای زیبای شما نظر ندارد، در اولاد تو از کدام اولاد اجداد هستی، تو در کدام پایه کار میکنی، به این نظر نمیکند، بلکه نظر میکرد از پروردگار ما الی قلوبکم و اعمالکم، فقط دلهای شما را نگاه میکنم، عملهای شما را نگاه میکنم که در دل تو چی نیت است و عمل تو چی گونه عمل است. حضرت عمر اینو میدانستند، خدا رحمت و مغفرتشان کنند، و میدانستند که یک زمان موقت من سروری میکنم و فردا که نزد پروردگار رفتم مرا از این نماینده ها میپرسد که آیا آنها را دعوتی بر نماز کردی یا نکردی. چه مبارک بودن حضرت عمر. اگر تاریخ را ورق زنیم باور که انسان آب چشمش داشتن میتواند. چه مبارک حضرت یک خلافت کردن. باره میگوید حضرت عمر یک معرکه در آمدن که در اونجا محمد ابن مسلمه یکی از آدمای حقیقتگو بود، حقیقت را میگفت. کجروی کدام شخصی را که میدید همون زمان حقیقت را میگفت. و حضرت عمر نزد همین قوم آمد، نزد همون حلقه آمد و گفت ای محمد، گفت ابن مسلمه، تو یکی از آدمهای حقیقتگو هستی، الحال خلافت من چگونه است، پادشاهی من چگونه است؟ حضرت محمد گفتن، عمر گفتن عدالت تو خیلی بی اندازه بلند است، بسیار یک عدالت کلانی داری، بازم این قدر مالی که در بیت المال جمع می شود، تو چنان دلی تو از دنیا مردگی هست که در تلاش جمع کردن مالم هوس نداری، در مال جمع کردنم هوس نداری. حضرت عمر دوام دادن، گفتن محمد، گفتن Агар бо шарте ки ман яке каҷравӣ кунам чӣ? Агар мабодое ки фардо як каҷравие мекунам, як аҳкоми парвардигорро мешиканам. Ин Муҳаммад ибни Мусаллама гуфтанд, Умар гуфтанд, агар ту гуфтанд каҷравӣ кунӣ, агар мабодои як оят ё як ҳадиси пайғамбари худоро агар ту поймол кунӣ, ман туро бо шамшер рост мекунам. Ҳазрати Умар гирён шуданд, гуфтанд ҳазорҳо шукр ба сӯи Парвардигор ки дар байни мо қавме будааст ки агар Умар каҷравӣ кунад, Умарро рост мекунад. Ин чӣ гуна як одами хоксоре буданд. Алҳол ман дар ҳамин масҷид имом хатиб ҳастам. Агар як нафар ёфт шавад, як камбудии маро гирад, ман ғазабнок мешавам. Ҳолон ки ин кори ман нодуруст аст, бояд ки ман розӣ шавам. Гӯям хуш ба ҳоли ту ки камбудии маро гирифтӣ. Чӣ муборак ҳазрат зоте буданд. Худо раҳмату мағфиратшон кунад. Аз ҳама амри муҳим назди ман гуфтанд ин намоз аст. Кадоме аз шумо гуфтанд дар ҳукумати ман кор мекунед, бояд ки намоз адо кунед. Боре ҳазрат мегӯяд масҷид дар омадан дер карданд. Мардуми қавм интизор кай ҳазрати Умар меояд. Ҳазрати Умар намози қавма мехонда медоданд, вақт он замон подшоҳҳо пеш медаромаданд. Каме дер карданд, қавм безобита шуданд, бесаранҷом шуданд. Ба ногоҳ ҳазрати Умар даромад ва назди қавм узрхоҳӣ кард. Гуфт қасам ба Худо, гуфт ин як либоси таре ки дар бадани ман мебинед, ин либосе ҳаст ки ҳам меҳмонҳои раҳдуриро бо ин қабул мекунам ва ҳам барои масҷид омадан бо ҳамин либос намоз мехонам. Алҳол тар буд, каме истодам то ки як хушк шавад ва дар бадан кунам, омада намози шуморо хонам. Дар хилофат нишаста буданд, як куртае дар бадан доштанд. Ҳам меҳмон қабул мекарданд, ҳам бо ин намози мардумро мехонданд. Алҳол саволҳои хеле зиёд аст. Иншоаллоҳ фикр мекунам дар боби намоз кифояткунанда аст. Хеле суҳбатҳои зиёд кардем. 5 ҷумъа бо шумо дар боби намозу бенамоз суҳбат доштем. Иншоаллоҳ барои одаме ки агар заррае дар вуҷудаш имон бошад, худотарсӣ бошад, ин суханҳои мо албатта дар ӯ таъсир мекунад ва хонаводаи худа гуфти пайғамбари Худо амри бар намоз мекунад. Ассалому алайкум домлои муҳтарам. Худо шуморо нигаҳ дорад. Мо аз 90 километр ҳар ҷумъа инҷо меоем ва аз шумо хоҳиш дорам ки як ҷумъа дар намози ҷамоату ва ҷумъаи дигараш дар фазилати илму уламо суҳбат кунед ва ин кассетаҳоро мо ба шаҳрҳои дур ирсол мекунем. Яъне иншоаллоҳ ин бародар медонад ки ман чанд ҷумъа худ эълон карда истодам ки баъди савол-ҷавоб дар боби намози ҷамоат суҳбат мекунем ва дар боби фазилати илму уламо ва яке дигар мавзӯи мо мавзӯи сатр ҳаст. Иншоаллоҳ ин мавзӯъҳо ки чанд таклифҳо шудагӣ ҳаст, иншоаллоҳ ман суҳбат дорам. Дуввум савол кардан, имом Бухорӣ чанд ҳадис дар китобаш овардааст? Имом Муслим чанд ҳадис дар китобаш овардааст ва соли таваллудашонро мегуфтед. Имом Бухорӣ ки асли номаш ҳазрат Муҳаммад аст, Муҳаммад ибни Исмоил, мегӯяд ки ман аз байни 600 ҳазор ҳадис, 600 ҳазор ҳадис, ин имом Бухорӣ мегӯяд ки ман 600 ҳазор ҳадис ҷамъ кардам аз пайғамбар ва аз байни инҳо 7257 ҳадис дар китоби Саҳеҳи Бухорӣ вуҷуд дорад ва ҳамин 7257 ҳадис аз бас ки мегӯяд яъне як такрори бозшудагӣ ҳастанд, یعنی یک حدیث 2 بار 3 بار هم در این کتاب که آمدگی هست. از این خاطر حدیث های تازه به تکرارش 4000 هست. و سال تولدش 194 هجری هست، بگیم 184 سال بعد پیغمبر خدا به دنیا آمدگی هستند و 256 هجری از دنیا گذشتن، همگی 62 سال حیات دیدن. در قصه ها می آید که همین باید ما و شما افتخار کنیم که این صحیح بخاری این بعد قرآن کتاب معتبرترین در روی دنیا به شمار می رود و این از اولادهای ما و شما هست، از بخارا محمد ابن اسماعیل. پدرشان هم آدمی با تقوا بودند، مادرشان هم آدمی با تقوا بودند. یکی از دوستان پدرش حکایت میکرد در همین کتاب امام بخاری که وقتی در حالت سکرات مرگ بود پدرش اسماعیل، من خبرگیری رفتم و به سوی من گفت ای حجر، گفت حجر بودن این کس، اینقدر حیاتی که من دیدم، گفت قسم به خدا، گفت 1 درهم حرام در خانه من وارد شدگی نیست، 1 درهم حرام در خانه من وارد شدگی نیست، گفت. و فرزندهاشم بسیار علاکه خود همی فرزند محمد ابن اسماعیل خود گواهی میدهد که از چگونه اولاد البته به دنیا می آید. این از حساب لقمه حلال این فرزند به دنیا آمدگی هست. میگه در خردیش وقتی که این محمد تولد شد پدرشون از دنیا گذشتند. در آوان خردی میگوید همین محمد ابن اسماعیل نابینا شدند. خرد بودن میگد نابینا شدند. مادرشون بی نهایت غم میخورد و پیوسته شبها نماز تهجد داشت، میگد زاره و تولا به درگاه پروردگار میکرد که خدایا این فرزند مرا بینا بگردان. شب از شبها میگوید در خوابش حضرت ابراهیم خلیل الله در آمد و گفت ای مادر، گفت این زاره و تولایی که تو به سوی خدا کردی، خداوند دعای تو را اجابت کرد و فرزند تو را بینا گردانی. این مادر میگوید من از جا خیستم، تا زمان پیش فرزند میرفتم صدای همون ابراهیم از گوش من دور نمیرفت، همین صدای می آمد که فرزند تو شفا یافت، فرزند تو شفا یافت. آمدم نگاه کردم که این محمد شفا یافتگی از چشمهاش مثل چشمهای بینا میگه کشاده شدگی بود. 10 ساله بودن که حضرت علاکه حدیث از یاد میگفتن. 10 سالگی ده علاکه حدیث از یاد میگفتن. این هم یک افتخار مردم ما و شما است که ما صحیح بخاری داریم. و امام مسلم ابن حجاج نیشاپوری سال تولدش 204 هم گفتن، 206 هم گفتن، 216 هجری هم گفتن. و این حضرت 4000 حدیث در کتاب خودش جمع کردگی است که اینش به اینش باز تکرار آمدگی هست. این یک مختصرا جواب این برادری که برای ما گفتن. و آخر دعوانا ان الحمد لله رب العالمین. آمین یا رب العالمین.